رجل راح يقدم على وظيفة ينظف مراحيض دورات مياه، وسأله مدير الشركة سؤال، اسئلة، ومن ضمن الاسئلة قال له وين كان وش بريدك الالكتروني؟ قال ما عندي بريد الكتروني. هذاك ما عنده بريد الكتروني ولا يعرف. قال ما عندك بريد الكتروني؟ قال لي اطرده. طلع هذا الشخص مطرود ما معه الا 10 دولار. قالوا وش اسوي بهن؟ ويشتري بهن كلهن فراوله، ويروح يدور بيوت الناس يقول لهم تبون فراوله، ويبيع لهم وياخذ فائدة بسيطة. ربح 20 دولار من اول يوم. ثاني يوم كررها ثلاث مرات وربح. بعدها شرى دراجة هوائيه، بعد فترة شرى شاحنه، ثم فتح شركة صغيره، وبعد 5 سنوات صار اكبر رجل يملك مخزن مواد غذائيه. قال لازم أأمن الآن على يوم بغى يأمن، سأله موظف عندك بريد إلكتروني؟ قال لا، ولا عندي حتى. قال لها موظف خلال 5 سنوات استطعت تصير صاحب أكبر شركة مواد غذائية وما عندك بريد إلكتروني، شلون لو عندك بريد إلكتروني؟ قال لو عندي بريد إلكتروني الحين أنظف مراحيض. أحيانا يصير لك موقف تعتقد أنها النهاية وهو البداية بالنسبة لك، فانهض.